ناظرين عيد خوشيء جو نالو آهي پر ڪي ماڻهو ٻين لاء سڪون، تحفظ ۽ سولائي پيدا ڪرڻ ۾ پنهنجي خوشي محسوس ڪندا آهن. روڊن تي شهرين لاء آساني پيدا ڪندڙ ٽريفڪ اهلڪارن جي عيد ڪيئن ٿي گذري؟ ڏسون ٿا ڌرتي ٽي وي جي رپورٽر عبدالله سولنگي جي هي رپورٽ. ناظرين ڌرتي ٽي وي کي ڏسندڙن سڀني کي عبدالله سولنگي ۽ ڌرتي ٽي وي جي ست پاران عيد جون لک لک واڌايون. ناظرين عيد اهو ڏينهن هجي ٿو جتي مختلف علائقن ۾ خاص طور تي پوري دنيا ۾ يعني ڪي عالم اسلام ۾ خوشي جي لهر هجي ٿي ۽ ماڻهو خوشيون ملهائن ٿا پيا پر اتي اهڙا به ماڻهو آهن جيڪي پنهنجي ڊيوٽي ڏئي رهيا آهن ۽ پنهنجن ٻارن ڏانهن ۽ پنهنجي فيملي ڏانهن نه پيا وڃي سگهن هن وقت اسين ڪراچي ميٽروپول وٽ موجود آهيون جتي اسان سان گڏ جيڪو آهي ٽريفڪ پوليس وارا اهلڪار اهي اهي اهلڪار آهن جيڪي هن وقت پنهنجي جيڪو آهي سو هن ۾ عيد جا ڏيها به هتي گذارن پيا ان کان پڇا ڪنداسين. جب سي ڀرتي هوا هون ڪراچي ۾ آيا هون جب سي عيد يهين مناتي هين گهر جاني کا موقع هي نهين ملتا هي ڇٽيان هي نهين ملتي هين اس وجه سي بهت ياد آتي هي عيد ڪي دوران جب عيد هم يهان مناتي هين کڙي هوئي نوڪري ڪر رهي هوتي هين لوگ بهت لوگ باغ همين سلام دعا ڪرتي هين عيد مبارڪ بولتي هين اسي ۾ دل خوش هو جاتا هي. باقي گهر والو ڪي تو ياد آتي هي بس نوڪري بي هي ڦر. اوهان هن اهلڪار جي ڳالهه ٻولهه ٻڌي جنهن جو چوڻ آهي ته عيد جي نماز پڙهندا به آهيون پڙهائيندا به آهيون ان کان پوء جيڪو آهي سو موٽي اچي اسپاٽ تي پنهنجو ڪم ڪندا آهيون ۽ ڪم ڪرڻ کان پوء جيئن جيڪو ٽائيم ٿيندو آهي پوء ان کان پوء فارغ ٿيڻ کان پوء ملندا آهيون پر ايس او ۽ ان سان گڏ آر ڪي سميت ٻيا جيڪي آفيسر آهن اهي پڻ عيد ملڻ ايندا آهن. جيڪي آفيسر توهان اچن ٿا پيا مٺايون کڻي ايندا آهن ۽ ماني توهان کي ملندي آهي ڪپڙا به آهن پر توهان کي ان عيد جي ڏهاڙي تي اڄ جي ڏهاڙي تي توهان کي پنهنجا پنهنجا ياد ايندا آهن پنهنجي گهر وارا. بلڪل اسان کي پنهنجا ياد ايندا آهن پر ڇا ڪريون اسان جي ڊيوٽي آهي سرڪاري ڊيوٽي آهي اسان پنهنجي روزيء لاء پنهنجي ڊيوٽي سرانجام ڏيون ٿا ان جي ڪري عيد جا ڏينهن آهن تو لازمي اسان کي پنهنجي گهر جي خواهش ٿيندي آهي ته پنهنجي گهر ڏانهن وڃون بلڪل. اڇا اڄ عيد آهي ته عيد تي توهان کي ڪيترا ماڻهو شهر جا مليا آهن ۽ توهان کي عيد مبارڪ ڏيندا آهن؟ ڪافي ماڻهو اچن ٿا اسان سان ڪي عيد ملن ٿا ڪي پري کان سلام دعا ڪن ٿا ڪي پري کان عيد مبارڪ چون ٿا ڪي وري گاڏين مان لهي اچي ڪري اسان سان ملن ٿا. بلڪل مٺايون کڻي ايندا آهن. اٺن ڏهن سالن کان هتي ڪراچي ۾ نوڪري سرانجام ڏئي رهيو آهيان ٽريفڪ ۾ ڪراچي جيڪو آهي سو شهرين جي خدمت ڪري رهيا آهيون ۽ انشاء الله اسان هاڻي به پنهنجي ڀرپور ڪوشش ۾ آهيون ته جيئن وڌ ۾ وڌ روڊ کي مينٽين ڪري ۽ جيڪي ڪراچي جا شهري آهن انهن کي عيد جي موقعي تي ڪنهن قسم جي تڪليف نه اچي ۽ هو پنهنجا جيڪو آهي سو پنهنجي ٻچن سان ۽ پنهنجي دوستن سان عيد جي ڏينهن آساني سان ملي سگهن ۽ پنهنجي خوشي سان عيد ڪري سگهن. توهان جا آفيسر به ايندا آهن توهان سان ملڻ؟ جي سائين بلڪل اسان جو جيڪو سيڪشن آفيسر آ پهريون ته اسان سان اهو صبح جو اچي جيئن ٿي عيد ته اچي اسان سان عيد مليو ۽ ان کان پوء اسان جو ايس پي صاحب آ ڊي I صاحب آ اهي وقتن به وقتن جيڪو آهي سو روڊ تي ايندا آهن ۽ جيڪي اسان هتي ڊيوٽي ڪيون پيا اسان کي اچي ملندا آهن اسان کي تمام وڏي خوشي ٿيندي آ اسان ائين محسوس ڪندا آهيون جڏهن اسان جا بالا آفيسر سان ملندا آهن اسان ائين سمجهندا آهيون ته اسان پنهنجي گهر ۾ بيٺا آهيون اسان پنهنجي وڏن سان عيد ڪري رهيا آهيون. پوء گهر وارا اهو نه چوندا آهن ته توهان کي اڄ جي ڏينهن به ٽائيم ناهي ۽ توهان کي اهو فيل نه ٿيندو آهي ته واقعي اسان جيڪو آهي گهر وارن کي نه ملي سگهيا آهيون نه ٽائيم ڏئي سگهيا آهيون. اڇا ان کان علاوه توهان جيڪڏهن موڪل ملندي آهي توهان ويندا آهيو گهمڻ ڦرڻ ڪٿي؟ سائين بلڪل اسان ڪوشش ڪندا آهيون جيڪڏهن اسان کي افسرن افسران بالا جو آهن اهو وقتن به وقتن ڪوشش ڪندا آهن ته رستو به مينٽين هجي پوء ان سان نمبر وائيز ٿورو ريسٽ ڏيندا آهن ته جيئن ڪم سي ڪم عيد واري ڏينهن توهان ڪاٿي گهمي ڪري انجواء ڪري سگهو. ڪلاڪن جا ڪلاڪ هتي بيٺا هوندا آهيو توهان کي ويهڻ لاء ڇانو به ڪٿي ملندي آهي؟ سر نه اهو جيڪو آهي سو اسان انهي ڳالهه ۾ اسان بلڪل اها ڳالهه ڪنداسين ته اسان جو هي فرض آهي ۽ اسان جي هي نوڪري آهي اسان کي انهي ڳالهه ۾ پريشاني يا دقت نه هوندي آهي اسان انهي ڳالهه ۾ خوشي محسوس ڪندا آهيون ته اسان بيسيڪلي رمضان جا پورا روزا به رکيا آهن پر ان جي باوجود به اسان ڪڏهن به رستي کان نه هٽيا آهيون ۽ عوام کي ڪڏهن پريشاني جو باعث بڻجڻ نه ڏنو آهي اسان جي ڪوشش اها هوندي آهي ته جيڪي اسان جا شهري ان وڌ ۾ وڌ خوش رهن ۽ انهن کي جيڪو آهي سو ڪنهن قسم جي تڪليف نه هجي. سڀ کان پهرين ته تمام اهل وطن کي عيد مبارڪ اور تمام جيڪو آهي اهل اسلام کي ۽ اسان ٽريفڪ پوليس جي جاب ئي اهڙي آهي جو اسان جون جيئن ڪوئي به اسان جو تهوار ايندو آهي ان تي اسان جون ڊيوٽيون ايڪسٽرا ٿي وينديون آهن ظاهر آهي يقينن ذميداري آهي ته اسان تمام پنهنجي شهرين سان عيد ڪيون ان ڪري روڊ تي ئي موجود هوندا آهيون. لهٰذا عيد اسان جي روڊ تي شهرين سان گڏ ٿئي پئي، ٽرانسپورٽ هلي پئي، ان کي ريگوليٽ ڪيون پيا. اهي به اسان جي فيملي يا پنهنجا ميمبر آهن، ڀائر آهن، يقيني طور تي ڪٿان ڪٿان جا جيڪو آهي سڀ هتي ٽريفڪ پوليس اهلڪار گڏيل آهن ته اهي به پنهنجا ٻچا آهن، اسان انهن سان عيد ملي ڪري ڀاڪر پائي خوش ٿيندا آهيون. جناب والا سلسلو جاري آهي، افسر اچن ٿا روڊ تي اسان سان ملن ٿا، ڏاڍي خوشي جي ڳالهه آهي ۽ حوصلو به بلند ٿئي ٿو اور انشاء الله انهي حوصلي سان اسان روڊن تي بيٺا آهيون ۽ ڪنٽينيو جيڪو آهي سو ڪنداسين عيد جا ٽئي ڏينهن. اوهان ڳالهه به ٻڌي ۽ هنن جي جيڪو جوش آهي، جذبو آهي ۽ هنن جي جيڪي خوشي ان ۾ ٿيندي آهي ته هي چون ٿا ته جيڪو ڪراچي جو عوام آهي، ڪراچي جو شهري آهي اهو اڄ عيد جي ڏهاڙي تي جيڪو آهي مختلف روڊن کان ٿيندو ڪري ۽ ڪٿي به جيڪو آهي اهو رڪاوٽ فيل نه ڪري، ڪٿي به هو پريشان نه ٿين ۽ شهري پنهنجي عيد کي انجواء ڪن ۽ تنهن ڪري هنن جو وڌيڪ چوڻ آهي ته اسان هتي موجود هوندا آهيون ۽ اسان کي خوشي ٿيندي آهي ته جيڪڏهن شهري اچن ٿا ۽ اسان کي عيد ملن ٿا پيا. ڪئميرا مين شهزاد سليم سان گڏ Abdullah Solangi, Dharti T V news, Karachi.